من بريمير بتاع شيل سيونس. المهام دي هي اللي كانت على أول دفعة، كانت كاترين بريمير اللي هم حاليا في سيزيام، كانت رسمية من الوزارة، لكن حصل تعديل بسيط كده، شالوا مهمة حطوا مهمة تانية، فأنفات رفيع أنصر. نيميرو ان كومبليتي لي فراز سويفونت ان شوازيسون لي مو دونتر بارانتيز ليكو لي زارجومون لي كولوكاسيون اي لي غراند. اسكو سا فيدير دابور لي مو، لازم اعرف معنى الكلمات قبل ما اختار. ايكو هي الدوشه، يعني صدى الصوت نفسه. ارجومون ده نقدر نعتبر وسيله من وسائل التواصل كوميونيكاسيون اونتر لي شوف سوري، يعني اصوات. لي كولوكاسيون هي الخاصيه اللي عند شوف سوري بيعتمد عليها في الصيد. لجروت كهف. دونك لي شوف سوري فيف دون دي اندروا سومبر، كم بيعيشوا في اماكن مظلمه زي لجروت. Le bruit qui se rebondit sur les objets s'appelle الدوشة اللي طالعة نتيجة ارتداد الأشياء، لسه كنت بقول لكم عليها، ليكو. نيميرو 3، les chauves souris utilisent pour chasser، بيستخدموا ايه للصيد؟ الايكولوكاسيون. La plupart des sons produits par les chauves-souris sont معظم الأصوات اللي طالعة ما بينهم اسمها ارجو بزربي. نيميرو بي، de quoi se nourrissent les chauves-souris et comment elles trouvent leur nourriture؟ بياكلوا ايه وبيلاقوا اكلهم ازاي؟ Premièrement, elles se nourrissent sur les moustiques، بياكلوا حشرات et les insectes، ناموس وحشرات. comment بيلاقوا ازاي؟ نافيج à l'aide de l'écolocation pendant le soir. يبقى هما بيستخدموا حاسة الإيكولوكاسيون اللي هي صدى الصوت بالليل، لأن هما إيه؟ أنيمال نوكتورن. تاش دو، ومن أول تاش دو إحنا كده خلاص رجعنا للمهام القديمة. Vous pouvez voir une compétition sportive que vous pouvez observer dans la transmission d'énergie, énergie potentielle, énergie cinétique. Lorsque le joueur franchit les obstacles. هنا بيقول لي عن مسابقة رياضية، والمسابقة الرياضية دي بيعدي فيها اللاعب حواجز، ففيها انتقال للطاقة ما بين الطاقة الساكنة والطاقة المتحركة. فمن خلال الفيجور اللي قدامنا هنحدد ديترميني ابارتي دو سيت فيجور ديترميني لو جونر او تيب دينرجي اترافير لي زيتاب دون لكال لو جوار ترافيرس لي سوبستاكل. والحاجه دي وقت اجابتها كانت يعني شويه ناس بتختلف عليها، لكن انا هقول لكم الاجابه الرسميه اللي نزلت وقتها. في بوزيسيون ا، في ناس قالت انرجي سينيتيك، وفي ناس تانية قالت انرجي شيميك. انا بقول لكم اللي اتقال وقتها في نماذج الوزاره واجابتها الرسميه، في قالوا انرجي شيميك وفي قالوا انرجي سينيتيك. البوزيشن دو انرجي سينيتيك هو انرجي متحركه، وانرجي شيميك اللي هي الكيميائيه. البوزيشن دو حسب الفوتو اللي قدامي قالوا إنها إنرجي بوتنسيال. وفي بوزيسيون 3 إنرجي سينيتيك مرة تانية. يبقى كانت إنرجي سينيتيك
وإنرجي بوتنسيال وإنرجي سينيتيك مرة. Dans quelle position il y a la plus grande énergie potentielle? أعلى énergie potentielle, أعلى طاقة ساكنة كانت فين؟ كانت في numéro 2. Dans quelle position il y a la plus grande énergie cinétique وأعلى طاقة متحركة كانت فين؟ كانت في numéro 3. Observez cette image ou l'image اللي قدامنا دي فيها la fin. Où peut vivre cet animal à grandes oreilles? هيعيش فين؟ Dans un habitat désertique chaud, في بيئة صحراوية حارة, dans un environnement polaire froid, ولا في بيئة باردة يعني قطبية. طبعا هو في désertique chaud. Quelle est votre preuve pour cela? إيه دليلك على كده؟ Long, زري, أذن طويلة, utiliser, استخدمة أو بيستخدمها pour diminuer بتقليل sa température درجة حرارته for درجة حرارة جسم. يبقى هو ودانه الطويلة دي الغرض منها إنه يقلل diminuer sa température corporelle. Lorsque cet animal voit son ennemi des autres animaux, il se reste sans mouvement pour qu'il ne soit pas vu par l'ennemi. Cette adaptation est. لو انت عرفت ان الحيوان ده وقت ما بيشوف العدو من الحيوانات التانية بيقف ثابت من غير ما يتحرك خالص. النوع ده من الادابتاسيون ستركتورال ولا كومبورتمنتال؟ طبعا هو كومبورتمنتال لانه التصرف هو بيعمله. Cet animal possède de longues pattes qui lui permettent de s'échapper des animaux. Cette adaptation est. الحيوان ده عنده رجلين طويلة بتساعده على الهروب من الحيوانات. النوع ده من الأدابتاسيون structural ولا comportemental؟ طبعا هو structural لأن ده حاجة في جسمه. Image après. Dans cette image, vous pouvez voir un cerf qui vit dans le désert et il est un des animaux qui peuvent s'adapter à la vie dans un habitat désertique. Observe l'image. Détermine le genre d'adaptation qui lui permet de courir très vite. Et نوع احنا شايفين دلوقتي حيوان قدامنا اللي هو الغزالة، والغزالة دي بتعيش في بيئة صحراوية. لما هنشوف الإيماج هنحدد نوع الأدابتاسيون اللي بتساعد إن هو يجري بسرعة. أولا الحاجة اللي بتخليه يجري بسرعة le genre d'adaptation qui lui permet de courir très vite هي long path رجليه الطويلة زي ما احنا شايفين في الفوتو. دي structural ولا comportemental؟ structural لأنها حاجة dans le corps du jisme. Ce cerf est actif pendant la nuit pour se nourrir et éviter les ennemis. Cette adaptation est structurelle ou comportementale. النوع ده من الغزلان يكون نشيط بالليل عشان ياكل ويتجنب العدو. فدي adaptation est comportementale لأنها حاجة في سلوكه في تصرفه. Les ours polaires s'adaptent à vivre dans des habitats très froids. Pourquoi il ne peut pas vivre dans le désert chaud? احنا درسنا ان الأورس بولار بيعيش في البيئة الساقعة جدا، ليه ما يقدرش يعيش في البيئة الصحراوية الحارة مثلا؟ Pourquoi? Parce que أو car il a une épaisse fourrure blanche et de la أو لو أنتوا واخدينها ب يعني مصطلحات مختلفة أوكي مفيش مشكلة accumulé sous la بس أنا بقول لكم ده كان متقال وقتها Il a aussi une pardon des deux ou des petites oreilles et des jambes
يبقى احنا ممكن نقول اول ريبونس ان هو عنده فورير بلانش وعنده طبقة من الدهون تحت في جسمه تحت الجلد يعني، وان هو عنده ودان صغيرة ورجلين صغيرة، دي بتساعده على ان هو يعيش دولة بتاعت. ممكن نقول كمان إجابة مختلفة، يعني بديكو الريبونس اللي ممكن تقولوها ممكن نقول جفصها. إلى de la graisse accumulée sous la peau وكل اللي انا قلته، والفرور باس والبتيت اوراي والكولار بلانش، كل اللي انا قلته لكم ده تو سولا، عشان بس ما اطولش عليكم، تو سولا نو لاد با، مش بيساعدوا اسادابتي ا لانفيرونمون شو، ما يقدرش يتأقلم في البيئة الحارة. او ديسير او ديسير دي برضو ممكن نقول quel changement doivent subir cet animal pour pouvoir vivre dans le désert chaud par rapport à la couleur de la fourrure, la couleur changeant. لو احنا هنقول ان الحيوان ده عايز يتأقلم في ان هو يعيش في الديزير شو، يعني في الصحراء الحارة، لون الفرور بتاعه لازم يتغير لإيه؟ لمارون، لبني، زي القرص التاني اللي هو البني اللي موجود عندنا في الفوري. Réfléchis et percevoir. Si l'ours polaire se déplace pour vivre dans l'habitat désertique du chameau, est-ce que sa vie continue? تخيل كده ان قرص بولار اتنقل في البيئة الصحراوية الخاصة بالجمل اللي قدامنا في الفوتو، هل حياته هتكمل؟ هل حياته هتعيش؟ طبعا لا، مش هيقدر ان هو يكمل او يعيش فيها. جافيني بون شانس.